شو مجزيابير عم لحظة مسجنا يخون باستر يوناتان حروي كاب تورونتو كندا بشم قويتان مرحين يسوع كريستوس سلام لكم نايبيت كريستيان عقل جروت بمنجارك جمر دلي حصر زبالة قلل زبالة حساب نايزح جميع نازل ناتمرتي قربتي كاف لكم فتو نايبيت كريستيان أدراشا 671 شيبرد أفني إيست خون كله كل جزء سنبت كاب ساعة ثلاثة دحر قطري جمر ناي عملوا عقل جروت علينا كمان ما ساعات شوعات سولوس كل جزء سولوس ساعات شوعات مشت جمر ناي فوسن ناي من نقافن مدب علونا بزحات سبات مسيوم كاب مأسرتنا يا جاننتي خفوسو كاب حمام خفوسو كاب بزح عينت مقوحن سنسلتن كجالاجلو رئينا علونا سلزي أو مسيكم اسألوا تدليو سبات نفوسي يخون زخون يخون ناي من نقاف عقل جروت كتكافلو بقول لك عدمكم دلي عدشنا 671 شيبرد أفني إيست أب تورونتو أملا خزيباركم زيابي مسكن إذا جميعنا نزلنا تمرتي داقم مسعات يسوع كريستوس كان يسوع داقم كملس يزبل أرسيو رابع كفال تقلل بزبل حساب ككافلكم دلي زيابي مسكن قلت أنا يسوع كريستوس بزعبا داقم مسعات وزارب كله ندك أمزامرت ذهابا ملكتات نيريو كابت حدا ملكتات دمام بلس يلو بزعبا إسرائيل تزاربون رئي ماتيوس 24:30 كلتن مسلو كاب بلس تمهارو إلو أنا فرا مسلم لما قصلاون مس أتع إلو كملكت كزارب كله بزعبا إسرائيل نري زيابيري مسجن تلزي تا بلس تباهي لازلا إسرائيل تا بسجا إسرائيل كم زخونت برجس نري مالتيو زي بزوح جزي بزوح حسابات نعمد نجار زفت نجار كم زخونة نردع مالتيو زي انتهي مالتيو بزوح جزي سبات نتنجر بمنصر قال أملاخن بمنصر تنبيتن زي كونس بسقاوي زخون أجباب سلزريوه نتي حسب أملاخن نتنا إجزيابي program نتنا إجزيابي schedule زي كونس بمدراوي زخون أعنتي أميديا بزريوه سبات بززاربوه وكاني بناي جزار اسم تعزبتي مدراوي بزخون عينة مجدي بزتمتوا عينة أتمامتها سلزريوه نتحسب أملاخ كسحتوه خلو نرئي هم تمسحف قدوس نجرنا مالتيو قويت اجزيابير عبد زداقم 3 فقد 3 اجزيابير نهزبو كابتي فحيلو موزلو كلو نامدرو من دقنا كم زملسوم زسعات كم زخون وقام قابرايست آلياي بحال نهزبو خمز اكب تزاريبو اللو زدما حادة ملكت مسعات قويتانا يسو كسوس مخانو بقلس تنقيرونا اللو مالتيو اجزيابيري مسجن سلزي نا إسرائيل ملاس كباغاغس كل عال كلو ابشحن شموتي متسمانن كلتن كساب شحن 903 ابيلو قال ايهوداوያን ካብ ተፈላለየ ቦታታት አውሽጦም ናይ ምምላስ ዓይነት ሸውሃት كل عال كلو نري በዚ ምክንያት ድማ እናተኣኻኸቡ በብቁርብተይ እናገበሩ ናብ ምድሪ እስራኤል ክምለሱ ከለው ንሪ እታ ምድሪ እስራኤል ትበሃል ኣይነበረትን ኣብቲ እዋን ፓለስቲና ብዝብል ሽም روماويان زتأمقوا بويات صواع نيرا إتي بالستينا زبل قال روماويان أيهوداويان أبلعلي روماويان بعمس مستلعلو متان كاو أوز نبرو متأسسار مستمري زنبرو متأسسار فسيمكا بتيخكا أيهوداويان أبتبوتا منم عينت عدل كمزيه اللوم ناي مقبار مدب سلزنبرا نتو بتوم مستفلست زبل شمز تأساسر سلزخونة نتي شم بتساتهم زسألوهم وكأني بشمس ألاتهم كتأمقوا خلوا نرئي مالتي سلزي أبتخبابي تفلاليو كاب جزءات روما جميرو تفلاليو جزءاتي يفارقون يرميهم أمود داتا دما أبتي كاب نابكال أيوج علم زجاما وانات دما بتخكل حجي أي ذكروني تعامة مرت جنا ناي أوتومان إمباير وكأني ناي تركي جزءات كم زنبرة اتناي تركي جزءات دما كاب لعلي كاب دبوباوي مبراق اوروبا جميرو بمولو زي ما اكلاي مبراق كسعتي ارترا بحري ارترا زبله كله كسعابو جزءاتهم اصفح فيهم كم زنبرو نرئي سلازي زوم سبات زياتهم ابتبوتاتي تقاصرهم سلازنبرو اب يروسالم مساجدهم سريحهم أتيهم كنا زنبرو نمائت عمتات زجزء وزنبرو كناتات كم زنبرا نري مالتيو اتيق ألجن اتينا يتنبيت كألجن كفتس أمثل زلوا أمود ما بفلاي مسأت قويتانا يسوع كريستوس تخبط زت أساسر سلزخونة قويتانا يسوع كريستوس
እንታይ ኢሉ ተዛሪቡ ምስልኡ ካብ ኦም በለስ ተማሃሩ ኢሉ ጨነፍራ ምስለምለመ ቆጽላውን ምስ ጠጠዐ ይብል እዚ እንታይ ማለት እዩ እስራኤል ወይ ካኒ አይሁዳውያን ካብቲ ተፋሒሎሙሉ ዝነበሩ ቦታ ክምለሱ ምስ ጀመሩ ሽዑኡ ናይ ምጽአት ምልክት ምዃኑ ምጽአተይ ከም ዝቀረበ ትፈልጡ ኢሉ ክዛረብ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ኣብ ዘዳግም 30 እግዚአብሔር ዝተስፎም ቃል እንታይ እዩ ኣብ ዘላፋሕ ካብ ዘበለኩም ቦታ መሊሱ እንደገና ከኣኻኽበኩም ኢሉ እግዚአብሔር ክዛረብ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብ 1882 ክሳብ 1903 ክምለሱ ጀሚሮም ቴዎዶር ሄርዘል ዝበሃል ሰብ ናይዚ ቀንዲ ናይ ጽዮናውነት ምንቅስቃስ አቦ ጽዮናውነት ብዝብል ይፍለጥ ማለት እዩ እዚ ሰብዚ ስለዚ ቴዎዶር ሄርዘል ነዚ ምንቅስቃስ ዝክጅምሮ ከሎ ዋላ አማኒ ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኣመኑ ዋላ ተዘይኮነ ወካኒ መንፈሳዊ ሰብ ዓሚቕ ዝኾነ መንፈሳዊ ልምምድዋ ዋላ እንተዘይነበሮ እግዚአብሔር ግን ኣብ ግዚኡ ናብ ሰዓቱን ነቲ እግዚአብሔር አቀዲሙ በነቢያት ተዛረበ ቃል በዚ ሰብ ዝገይሩ ክፍጽሞ ከሎ ንርኢ እግዚአብሔር ንዘይ ኣምኑ ሰባት ንናይ አሕዛብ ነገስታት ከይተረፈ ነቲ ናቱ ፕሮግራምን ናቱ ስኬጁልን ናይ ትንቢት ቃል በኣቶም ክፍጸም ከሎ ንርኢ ሓደ ካብኣቶም ቂሮስ እዩ ንጉስ ቂሮስ እግዚአብሔር ቤት መቅደስ እንደገና አይሁዳውያን ናብ ቦታኦም ናብ ኢየሩሳሌም ክመለሱን ቤት መቅደስ ክስራሕ እንደገና ከለዓል ከሎ እግዚአብሔር ክዛረቦ ከሎ ንርኢ እዚ አቀዲሙ ብዛዕባኡ እግዚአብሔር ተዛረቦ ቃል ኢና ንርኢ ማለት እዩ ኣብ ግዚኡ ናብ ሰዓቱን ድማ አይሁዳውያን ክምለሱን ነቲ ቤት መቅደስ ክሰርሑ ከለው ንርኢ እግዚአብሔር ይመስገን ንመን ተጠቂሙ ንሓደ ናይ አሕዛብ ንጉስ ናይ ፋርስ ንጉስ ቂሮስ ክጥቀመሉ ከሎ ንርኢ ማለት እዩ ስለዚ ነዘይ ኣመንቲ ሰባት እውን እግዚአብሔር ነትናቱ ዝኾነ ዕላማን ሓሳብን እግዚአብሔር ክጥቀመሎም ይኽእል ምዃኑ ዘርእየና ወካነ መረዳእታ ክኾነና ዝኽእል ነገር ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብ 1948 ወርሒ 5 ዕለት 14 ዴቪድ ቤንጉሪዮን ዝበሃል ናይ መጀመርታ ናይ እስራኤል ፕራይም ሚኒስተር ካብዛ ዕለት እዚኣ ጀሚሩ እዛ ሃገር እዚኣ ኤሬትስ እስራኤል ወካኒ ምድሪ እስራኤል ትበሃል ኢሉ ካብዛ ኣወጀሉ መዓልቲ ጀሚሩ እስራኤል ትበሃል ሃገር ዳግም ተወሊዳ ንብጽብሒቱ ድማ እቶም ኣብ ከባቢ ዝነበሩ ኩሎም ናይ ዓረብ ሃገራት ብታንክታትን ብዓበይቲ መሳርሕታትን ንእስራኤል ከጥፉ ኢሎም ተላዓኢሎም መጽዮም ኣይሰለጦምን ድማ ምክንያቱ ምስ ሓሳብ ኣምላኽ ክትቃወም እንተዳ መጽኻ ምስ ሓሳብ ኣምላኽ ተላጊዕካ ንባዕልኻ ኢኻ ትወድቕ ንውድቀትካ እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ኣብ ሰዓቱን ኣብ ግዚኡን ኣብ ዝደለዮ ግዜ ክገብሮን ዝደለዮ ሓሳብ ምስኡ ትውሕዝ እምበር ኣይትቃወሞን ኢኻ ስለዚ ኣብ ዘመኑ ዝውን ንእስራኤል ምቅዋም ከም ሓደ ሓድሽ ዘመን ዘምጽኦ ዓይነት ነገር ኮይኑ ኣብ ተፈላለዩ ዩኒቨርሲቲታት ኣብ ተፈላለዩ ኮሌጃት ከምዚ ዓይነት ምንቅስቃስ ከም ዘሎ ንርኢ ማለት እዩ እዚ ማለት እንታይ ማለት እዩ እግዚአብሔር ንፍልስጤማውያን ግድ የብሉን ፍልስጤማውያን ይጸልኦም ማለት ኣይኮነን እግዚአብሔር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከም አሕዛብ ከምቶም ካልኦት አሕዛብ ኣብ ሙሉ ዓለም ፋሕፋሒሎም ዘሎ ኣብ ሙሉ ዓለም ዘለው አሕዛብ ንፍልስጤማውያን እውን ሞይቲኡ የፍቅሮም እዩ እግዚአብሔር ይመስገን ክንጽልየሎም በወንጌል ክንመጽሖም ይገባና እዩ እታ ምድሪ እስራኤል ግና ንአይሁዳውያን ከም ተዋህበት ቃል አምላኽ ስለ ዝነግረና ምስቲ ሰራሒኡ ዝካታዕ ማንም ክህሉ አይገባእን እዩ ማለት እዩ ስለዚ እቲ ጉዳይ ሰላም ንእስራኤል ሰላም ንኢየሩሳሌም ለምን እዩ ዝብል ቃል አምላኽ ንሰላም ኢየሩሳሌም ክንጽሊ ሓሳብ አምላኽ ክፍጸም ክንጽሊ እቲ ክኸውን ዘለዎ ነገር ንስኻ ተቃዊምካ ወላ ደጊፍካዮ ዘይኮነስ እቲ ክኸውን ዘለዎ ነገር ምዃኑ ኣይተርፍን እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዳግም ክምለስ እዩ ኣብ ኣየር ድምፂ ጭድርታን መለኸትን ኣብ ኣየር ዝስማዓሉ ግዜ ኣሎ ሙታን ክትንስዮም እቶም ብህይወት ዘለና ድማ ድሕሪኦም ንሕና ብቅጽበት ዓይኒ ካብዚ ምድሪ ክንለዓሊና ኣብ ኣየርን ኣብ ደበናን ድማ ኢየሱስ ክርስቶስ ዳግም ክግለጽ ከሎ ክንሪኢና እግዚአብሔር ኣምላኽ ሽሙ ይባረኽ ስለዚ ነዚ ክንዳሎ ናይ ብሓቂ ዘይትና መልኢና ክንጽሊ ብጸሎት ብምድላው ንቕሕና ክንጽበይ ይግባአና አምላኽ ኣዝዩን ኣዕዙን ይባረኽኩም እግዚአብሔር ነፍስ ወከፍ ሰማዕትን እግዚአብሔር አምላኽ ተዓዘብትን ኣብ ዘለዎ ቦታ ክትባረኹም ከተንቅሖም እግዚአብሔር አምላኽ ከተጸናንዖም ብሽም ኢየሱስ ክርስቶስ እጸልይ ኣለኹ ክብርን ምስጋናን ዕቤትን ኩሉ ንዓኻ ነቢይንኻ ይኹን እግዚአብሔር ብሽም ትፈትዎን ተፍቅሮን ወድኻ ኢየሱስ ክርስቶስ እጸልይ ኣለኹ አሜን ይባርኽኻ አዶናይ ወይሽመረኻ ያኤ አዶናይ ፓናቨሌኻ ויחונך יישא אדוני פניו אליך וישם לך שלום בשם ישוע המשיח אמן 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 אמלך אזין יברכኩም አድራሻና ንምዝኻር ዝኣክል 671 Shepherd Avenue East Toronto አምላኽ ባርኩም